گوشتہ شاعری چولی بتکیوں جوشا گلڑگما بیجی بیر بہی من سیشہ یا تعریفہ درو شوق می مالک ذکر جوان سری دومی سرزمی شہیدانی سمار حکن کے گورگاں کونجا میں روغر علی میں گو سوریاں نامی سنگتاں پیارے میں جنگ لگو رانگو حیر نوی اے بے نصیب کیسی اندلا ہکو دا جاگاں نشتو روش شفی پراش کا مست سمل دعائیں موب تبیڑا بند نوی چورواں پھلاں گنڈ تیاری ہرک سا برادر دوست وسی سنگتاں فرماش داستنگ لکے منا میر سلیمانہ گوشت سری شاہ یار کہانی جنے شہرے قیمتی گالاں تور گشی نیکتی ٹپاں ولی اسنے صورتاں لوڈاں فمنڈ جڑی بیت میں شوقانی سری سنگ مادا سنگ وائدہ ہرد دھری ما گوشت کے سا گما سر نیلو میدا سنگ وائدہ گمو سبری منا مالک کارانی خبر نیس کے کشنگ تانگ وقتان پھری مجل و طبیعہ الکا کھلا ارمن سر کے میل پھری نمیزن حالی دیرنا سوڑا پیادگی پنہ سال گزی منا ٹکس جہازے گنا سرکار میں موٹراں دشمن دری نئے چر کرائی مرد میں کیسا نہ دنگلو پونا کو ملی نہ ریشم ڈکانی من حال نے وزتا میاں صحیح پری می دوست کو سیالے چوکری کندشتی گدل برادرات کنوی چور و ساتھی کو قیمتا گپتا داسنگ پیسہ تڑم تڑی دور کن باندھی دل حال ور نے متنگ گوبر زین صحیح می برادر نشتو دیم صبر چک تو منڈا داشت سری گونڈل ارزی سجل کا چو تسم کو اور شی ادا تنگ گوارو کھنجڑا لاڑا پور گڑتنگ تیگا پیش پھدی ڈوبرا سڈ کیا جدتاڑی چو رستنا ہوڈا داسن کڑی الا رلتنگ روگان رولگا بچے منا کستی دوستان کرد موی اشکا آپتی گندگا شوق ڈیڈور مچی پا آف مری گرزمی ہاوراں پہ گیشترا تنگ ہوشترا بودن گیر وسی موب تقیدی پک زیرا پا کندو گو لیوان روح شدی مداسنگ کہانی وزتا پیرانی صورتا نشکاں گڑ ترلی شی تھونگ لے دتا بالگا کارا ٹوک سی تامڑ گوش لڑی سوڑا وے کدا چمتی بچ گلے تنگ وے پھلی گلے ٹکشی بیروا 72 ساک قبضہ ڈوبرا زیرا کشت پھڑی چرک سالی لاگنا دڑدا چ لوڈ مکھائے تھی عشق گنی مہر کنے چکا دی بین گئے رکا گڑ بسکمی اف تام گلی گڑ زندگی خوشیاں خلا دا سونا پیریا جٹے دے پڑسن وی تی بار گس رنگ بھاو قران داشتے لیف سے سین روش شوی مکتی پٹے چموا داران دل گشی دستا بل مدی تے نند وے انگور قران لیف کا تنگ وے ویڑا کش بری سوڑا جانگ تھی سونے زیوران رپی بیڑا سے ساتھان رشک پلی لچ تو والی گوڑ بنا ایران بیتنگ جڑسا پشکو سری تھی بگوڑنگی وارا ہیری لیٹ چوٹوا کھلپا بس رئی ٹنگ تو چیڑتی داشتنگ زلفا چو کونر لابا لچ لڑی شہر گما سچے میں نتار تمی گوشتنگ جگال تے دروگ نوی شاہ باورا گرتی جو سلیمانہ سینی نشکا بندو سری لیف تو فاران چوٹوا دی تھی لذتا کلا تھی بار برتی چپک گئے باغا ہر بری چکا ہر کسی زیکا ایک ملی لیو کنا سبز درد بنا شوقی سڑت گئے بہت لاغا شری میر سلیمان میں سنگتے جوان کو ٹکرا منداڑی رلی می شاہری نیک دوتر ہر دم استی واہر اللہ پاک نوی تی دشمن سونا قرآن جتن ہر دن شمع کور بدی شہر جتو ارضی شاہر عشت گوش ہزار خانہ زیر جنی ازگرا میرا برو فجی حیدر صوبہ میں دوست دلی شکل پیرو گالا جتی فارتا جمعہ بار مری بس تو گالا ما جندرو دا حاضر داشتوں دا شہر ری رحمتانی بادشاہ ترا دوست محمد مصطفیٰ ما امت اتفاق نبی ما رکھ ڈکاں قیامتا نہ دوڑ ہے مادی سے چما نشتگو جنتا ہچو من سو گئے باگوئی مالا ما پڑے صلی اللہ علیہ اوے حکمتی کلمہ رسول میں مدد ہر دما مگندگ کاران خنر شاعری شعراں سوا ہچو چان کی وقت اڑی سا میں دل کو کر دے مردما اس صورت باغ مزاح دالے لیکن نی درش برا پک گئے انگور تھےگا میل سنگا عالما ما ہچو تعریف سنگا پر شیڈو لا سنگتانی خاطرہ بالکل ما ہچو تعریف سنگا پر سنگتانی خاطرہ من تنگ سے شاعر زکیم ارتی دا جب شعر سوکڑا سی سونا رب قدرہ تنگوانی قیمتا زیادہ ودی باز نگوشاں تن لوٹے ڈسگا تی شاعری شعراں سلام می دوست گردیں صورتا نئے پلوڈا حاج تینی نے زمانہ حکمتا ترونگلیں دتا بلتی کرٹ میں کو کندگا شکل بورا آوارتی لاڈو کے دریں دفعہ تی ٹوکا مرزانی دوائی کو قیمتاں گیرتے دنیا ذائقہ مختہ مخند گزارتے پاڑی پاگلا تی رکا شربینگانی ترمگا تی آفسرا ای پاش کا وشا ہمین کا چوپا امبا بادشاہ تی تنگ میں پھلی کرٹا تی سوت قدروں ہیں دنیا بجلی واجہ گرے گئے نیستنی کسی تما بگڑے والی لڑ سوٹے گوشانی برا سنگھر زلفاں سوادے لٹگی ورنیا مگا چک سروہاں برگا تی چیڑ کو ہشے رپگا من سرد پادیا سمار تو بارے پٹا لیلما پسورتاں لیٹے بلوکھیں بیڑ سی برکا سرا ڈھک سی دیم سی ہمین کا چمائے خاں پیہی جڑا مائے خاں پیہی جڑا بارگیں برما آوارتی چم بالی شکرا تا چیٹ تو سیر مک سنگا پا آشکا نینا متا شاں بے گناہ افگا سنگا دل برتنگا ناکا تی موبت چالی گزار تو کاٹ تا مردان شزا پائدہ کسا نزور تشتو نشتگا خالی پڑا ادا مردمانی لے کبکا سوچگا نیج دلا بینگا وڑتی ندا سچو لو دسا پوڑا گھڑا گھڑا بستنگا توکل زکیماش تو بیت سوالی سوکڑا فمنتا روش شفیہ چرتی حلق سرا برتو پیر دروہی دا سنگا تی تا من قرآن مرشدہ میاج ارزا مپھرے مپھکگا تی موبتا دنگلو سوچ
بلوچاں وکیل سارگو کشی اٹکلا گوشتی بلو می گئے نواں کمن نیا تیلا کا پول گشینی برادر کلے کنے جو ہے جنا گوشتو نیو نہ سونا نواں کمن رواں کسی گرا وے صورت زالاں پھدیاں تاف نوٹ تمی دلا بالت مر کل کنا تا پر کے کبگا کونترا نے کونج پنا کو فلو جنبی اڑو شکرا سونا دل تمی پر مثال م گن کنگا کسوا لک سو وایدا بلوچی مقصد پیسلا شیبری سا نگڑدا یا کٹ نیادا سوکڑا می آخری پیرا ہوش نی تئی گرا ایر شرا یا منا وڈا لگڑ کے بیرو ڈکے سینگا گوشتی وڈا تی دجمو لگڑ بک لوٹ گا تئی بدا ترا کوڑوا خوشی ملا سنگ وقت سو باز تھا دائمنا مردی زمانہ بیار ملا چمبوا میں زندگی وائدہ ہوش کرنوی گی یاپتا سی نمبر د لکو منا دے بنگ پونا رابطہ سونا 636 کوڈ سی یک دوبارہ 6011 لکھی ہش جنگی آخرا اے نمبر شاہر زکیم میں ڈسگانی عالمہ راتی برادر دساں تیار منداس نیٹا سجلا پرک تو وڈو مریا گون کولو اندرا تینا مسلے میر زار چنشت وڈو میں دفعہ تئی گو میر شاہزاد مریا سنگ تی گشترا میر دے مرد کلاسی بازنی خوشی دلا میں سنگتا ہیلی بلوچاں سی رحمتا سارا خدا می شاہری لک سلام خان مریا ازگرا بارے خان نام قسم سمجھی باز ڈیہاں بودلا مسوری میرا خان کھنانی گڑ سمجھ کہتا ہر سا دوستنا صوبہ کی مشین لوٹی پارتا پجگا شہر زیری بے ورگا لال چا شہر سو ارضی مریا داشت نواب گلمگال دا حاضرہ گشتو رحمتی مالک میرا انتظاریاں ہر دمے لوٹاں دینو ایمان بخت سوالیاں عزت ہے اللہ کو رحمت آسی اما شاہری سوچے بشک سے جٹے بے ساویہ مقصد تعریف عالم ہے نیچو لے کوی گالا سبتنا کر دے سنگت ہے آت کو سجنا پرمش بیتنگا سوری صورت ہے دوستی سنگت جو ہے حاجی مہرو ہے بنگل ہے حالی مزلان دیرے آج کل دبئی بندر ہے پرمش صورت ہے شہر مشتاق برادر ہے نامنا گل چپ داوا مور پریانی سربر ہے دھرتی کل سلامی ہے بگوڑے منڈ صورت ہے تگو فرشتگا ہورا ماہو اس طرح براور ہے ہنتی جنت نے میں خدمت آئید آڑت گئے پاک مالک مہران کو رب ایسانا ٹھیت گئے بھئیاں لکھ سو صورت بے اساوی عدات گئے زرد مائے خان بھی تو دنگلو تاراں ٹمک گئے تی دیم تجلی عاشقاں آسی شوش گئے پونز تنگ میں پھلی صبریں ظلمہ بال گئے ایج گوان کا میدانہ چک سو روحاں آر گئے سوریں چم کلاشیاں تیرے جاپانے جھرمرے وشے بیرواں پھیرے عاشقاں دیدان کشے نیک حق نہ کہ نیک سوردارے پھول گئے ہچو بے گناہیا امتی تیگا تڑک گئے مردان دل برائیں تہر کا درویشی چر گئے چبیان مشہور داتو کلیم سے سمولے آن بزرگے ہر دل جانا گند گئے پسمول زہیرانش تو کوہ بے ہوا رول گئے وقت میں جو ہیں گستنگ ویلا باور میر ختم بھی تھا نیچڑو ٹھوک عالم ہے دور شہرانی ہر کا تعریفہ گند گئے نواب گل منڈ کیاری علا پیشہ بدیا بند گئے ترا سرسری شہر آرگی ارزی شہر ہے گڑ سری میرا آدارگی دستم برادر ہے یار بدی بیند بھی تاز گرے نیمہ فلاں کلا منڈ تعریف صورت ہے سونا زاموری چیڑے پر درش کے ہے ورے رفجگاں گٹے ہر قدیرائی دید گئے اولا صورت سے کا امتی پہ حالاک سے دانی جان سنگھر زیورانو خینا گرے گٹا تو کو کھنڈیاں لچگاں والی گوش بلے ششتو سر سوا دانی پھٹ چنیاں ساک سے مشتو خوشبوگاں کو بار گئے گیوار چک سے چیڑا رلکائیں سریں کو تی لوڑاں لچ گئے دستاں میندیاں پاداں باٹاں دیر وے ریشمی جر چیٹ جاپانے لندڑے دوت کو میرا داسنگاں دندی داملے لکھ تو اشتی تو وپڑے جیاں عشقنے جیترا جو ہیں توسی جیاں لائق ہے پول تو مردے قسمتانا میں یارک سے تاریخ مشتاق ہے کل دھرتیا چل گئے قوما بزدارے آخری لنڈ ٹکرے رندی منجھے لگے اشترافی ٹک بنے غیرتی مردہ امتی دروہاں من گئے داتا دادنا زور ننگو جنگانی واڑ ہے تئی زمان یک توسی کھولاں پیلوے سنگ تندو سے تر سبراتاں زیاد ہے شر تھوڑی ہاں الک ملکی اسو ہوئے سیل جازانی شوق دبئی ہے گتر ہے تو مزلان دیرے میں دو طرف اشتا ہر دمے دور نیٹانی شہر طرف جی برادر ہے بیت غلطی ہے مارا وانڈو ہاں معاف کرے نہ شہر پرمش آزگرہ میرا دے ناڑی سورا سوری صوبہ کو قادر ہے سوری صورت بزدارہ دو سلام باز شاہر ہے بس سوالی آخری لگال موکلے گشتہ سن 2021 نا مہینہ سریے چل گئے پورا چڑھت شاہ یار نوخے رلیاں آر گئے گال میر شوخے جی ہاں ڈنگا مستے سامڑے مسکہ کو ہوشک پھول سو آفدہ سنگا پھول کونترے پشاہر زکیم خاطرہ دستاں جزم سوکڑے منا فرماش ملت سجنا پنجا فکڑ دے سنگتے مردے جمعہ خاں بڑے تے بزدار قوم سربرے تے ہندس خیسر اور مرات باڈو ربنا نشت گئے تے جندے ڈگارو ملک تھا احسان پاکیں قادرے ٹیکا امام دینے بزے غیر ملک ذرا آر گئے گاڑی گھشے تو گپتگت جاپان ویگو جرمنے ہتھیار سیلیں گون تھا لائسن جدیاں حاکم ہے تی رابطہ کو قومی لیڈنا عثمان نواب جعفر ہے تی ٹوکا تمامی برکت ترا قوم شاہ لانی من گئے می شاہری عرض حویدہ قوم نوانا رز کنے قوم مزایں طاقت ترا دروہاں دنیا پجار گئے مڑکابلیں پشت ترا خوشی روحا دل برے دل برتی چکی سنگتیں دوستا نواں ڈکی کنے تی زہیراں پہاوین گئے دنگلو چوپا زلیخا جسوے نشتو گدگا نی سرا یادی کسی پیغام برے نی تدے ہما بھیرا برتو باندی کسر دل برے تشکل برتگاں طور تو روشے نمادا ہاں دے
اے نیے زمانہ عاشق ہچی قدر نے محبت ہے کل محبت سودا کرن چو مالا پڑیا بھاکنے مہراتی ترپڑ زرت گئے چینے سنی ہند بوش گئے سچ دشتو خیزی نا دروگا غلام لالچ ہے لالچ سل مردے بڑے اشیا ملک صدر دے من گئے تو بل دے مثالا شاہ یار ترا تعریف کرے گی دل بر ہے سونا رواں تو بیٹا سگا معلوم کوٹے تنگ وے دل بر کی کسا نہیں سگا داما ہاتھ ہر کے گنڈ گئے صورت وکر بازی نیچو تھارے شفا لائٹا جرے اگر برکا سگرا سٹتی گڑتر اوئل پوادا مان کے روئل پوادا مان کے تی دے مشفانی مائے خاندتا نہ بھتی دے روے ایگو کندگا کرٹ دے چو بجلی شہرہ بھی ہے تی ٹوکاں خوشی بار ون ٹینشن ختم بال وے ملکر بیماری روان دورو بڑا بنشت رہے ساتھاں کو سونے زیورہ من باغ بھیرا جھوٹ گئے کھل قیمتی گرانے شاہ سعودی عرب لندن ہے دوستاں پڑتا آرتنگا ہر چیک تجانا کنے گوشان والی لچ تو پوزا کو پھلی ٹمک گئے تی بو تھرد وٹاں چک سے کشتے ناشر بین گئے تی رکاں پاشک سکھاں جھر سے مزانے محبت ہے چو جلا جتگے مردم آفد گلاسا دراڑ کنے جمعہ بلوچتی منتاں ڈکاں فرور بھوگ گئے بیاری ہمان روشاں خدا تلیواں منا رلا کنے جاڑے گرانی نے مگا ہندا دلے چکا دیے مگنہ تی محلے سینگا چو بادشاہ تختہ بیے پادا گو نوخے سینڈلاں جرہ کراچی بندر ہے پٹیں گلاں گو لیلماں لوڈاں سونا لچ گئے ششتو سگر کو پھوڑنا ٹاہیں تگیوار چوٹ وے چیڑم سکھ سونا کسا بندوق جادہ رپ گئے زال صورتی تی بے کہنتنا تو کلاں سرتاج بیت گئے تی تاری مکی ڈسگاں ہر چیک شہرہ دراڑ کنے پر شہر چکگاں بیا خراب مان نگوشوک محفل ہے میاں گو جمعہ سلام دادستا حویشتی برادر ہے منا شہرہ کو فرماش ڈسگی سہچر شینی سنگت ہے روبا ذری خان مری سوری کرم خان چپر ہے تی نامے مزائیں بیت گئے تی جرگا گروپ مبر ہے تی باقی گروپ سنگتاں لکے سلام شاہر ہے شہرہ عرضی وزبن سازاں تا ازگر چک گئے تلارو ہمیں گئے کشتگاں کہ دعائیں دنیا حیران سے سورا میرا خان مری خاص کمپیوٹر چلن گئے 7 سال سروس چک تو دسدا بڑزا اڑتے نیند سن 2022 سدا مردے ہوی حدنی ابری ناڑی بڑے مما سوری قاسم ہے صوبہ مریو قادراں دولے گناڑی اختر ہے اقبال ریکارڈاں فرق تو ٹچے موبائلاں چاڑ گئے نیٹاں کو ہر کنڈاش تو سروس تھا دستان دل برے شہر ہویدا بستا نواب گلنی فرما فدا نہیں کھندو کنے مستدا پاکان سوالی بیتگاں سچے خدا تمال کے منا ڈکن بچے بادشاہ بسکن گلی تیرام تے دا تے لقب شاعری منا لک شکراں تے تور وے مواب دی محمود درام نا نیک دعائیں سچے مرشد ہے پیرا شبی تو گڑتگاں دا سمبر تگن لار سمندر ہے چولاں دریا بت کا چبے جی بھیرا ہیج گئے می جوریں بدیاں بوڑ سودا جوہلیں ولاں گو سٹ گئے چو مستا فوادی ہر تمی دوستا ہمیں گا کش گئے مشہراں جنا پہنجرا منا فرماش کردے سنگت ہے اولا شکرا اٹھالی بھی تھنگا شیفہ کو برزن ریشم ہے نیکارا منوخے لیکوان دستان شروع ہے کوتر ہے مندیت نصیبہ چارو کمنٹ کہانی ہے بھیرا لم گئے پٹیں گو دانگو تنگوا انگور بھیرا جھوٹ گئے کردے گو پکے صورتانی کردے گو سین گاراں کشے منا تھوڑ سنگ ڈیہاں برکتی آواز گانی رپ گئے من ساتھا ہمیں گا بیڑ تھا چکون لڑی بموسم ہے گیور سگرہ لٹ سو جڑساں والی گوڑ بنے پونس بار گئے شیفک سو پھلی گروکی جھلک گئے دتاں تی صافیں تھروں گلا ٹوک شربتاں وشیں دفعے تی بوتاں چڑو دفعے رکھتے سائی مدا تے چک گئے مچکاں کے 1000 بچی گرا دے پورا نوامی ظاہر دلے تے امبے گراں جی سینگا سرے مو بتانی لچ گئے لوڈاں کو پاسے تے منا چبازا گجالیا گرے مرندا ہمیں گا گڑ سچو مجن کو لڈانی بھرے شہ مریدا دا تھنگا چلاواں سیوی بان کے من سوالان منی من تا ترسن خندر ظالم مزیراں گشینی سنگتا من مرکا برگی کاؤنٹر ہے 3781 لکھ سو من نمبر جدگا بھاولے گڈا جلال خان کدا میرے کویس برک وے منا دوست سے عرضی بھاگیا تو ہندو والا کا ڈڈر ہے مرد ہمتی باوری گھٹی نیتی پاور ہے جلدی کون ٹوا بیار کارے ضروری شاعر ہے مشین گاڑی چکتا روڈا سرونی ہیج گئے کہ جپاں گوڑان گزی ہے جو بال کنٹر موٹر ہے مارو شاد بیگا سٹ تو نزدیک سپند کوتر ہے تو تھارا کو لوگا پیسوں ہاگا کسیں پلزام رہے دراہ کسوں مانشتوں نی پیرا شروع من تے پشتی کو پھاگا سٹ تدروہی منداس مرشد لگوڑتگانی کہنگا لیا مکشت ریس گئے سونا منا کو مستو کلی کاری کسے تھنگے دلالی سمولے نے اشت سببی زندگی نے کارے کسکے کوڑوے گوشتی میں بے وس اللہ چارا مری کی بیتک صورتی گس رہے ترا 34 برس عمر دروہیں بلوچ شاعر ہے ترا اولا کیا مثل کسے کر کے فرما لاگ رہے گوشت وڑا سادی کارا دنگلو دا مخم فلزام رہے 10 سال کو سوچا گوشت می 10 سال چکی اندر ہے 5 سال پاں والی 105 سال ہندی جوف ہوئے سالے مندرش بر پول تھا سالے جزرند ہوش گئے سالے ونیوا گار کسوں دا کسور دل پلے نی یہ سال دا چر کبھی تک سور می کاشرے منا مالا چما لنگا وٹا دا پٹن رٹ کاکڑے تنوخے اڑی میں عشق سے جمعہ مری ٹپ گئے مرد جلم بانی بڑے لشکر مڑگا چر گئے میں فوج اور چٹی لوٹ تو تیاری ستی گند گئے میں ہورگی نگردا مت کی میں ٹوکے گشینی سوچ دے ہچ زدہ مخت نہیں منا ڈوکی باندھی مو بتے گوشتی ڈکا متیا گندگا مار دے جتو حیران سے نیاد سے دوتے ٹھئی نے کوٹک زمامی مرد وے یارے منا اولا گرن لال جان نامی سنگت ہے اللہ میں قران ما کو وعدہ کو سچے دلے
ما گوشتا ہمین کا ہردنا مالیکوں سے مچلے مار موسا سوانے کڑکنوں میں ودی ہمیشہ آخرے نی موسا تلا گوکسا برزو بھاں زورا ورے مرکا بخونا ٹھیتگا دومی لٹو اڑی بکو سرے تپ منتا پوڑ میل سونا مرت پاک قادرے ما اللہ نام نوکرام لکے لہذا لشکرے کہ آسا وافا نیسی ال رکے زوانے شاہرے تو سٹے نواں بدو کلیتی ٹوک کلاشی جرمنے ناراض نگنا منترا انصاف شراسل تئی گرے خوشی زیرے تیشے کولا من کوڑا کنے من مردے ہمین گے ڈسو تک ڈنگ رخ صدق سر گئے تئی دوستا می لہذا حق کرے چ بیور کو سردار چا کرے یا خیر بشنوا سنگتی جٹے کو شیرو جن لے قوم وطن لیڈر ما دوم سرو ٹکرے مکے دلار سوچتے تیاری می پوجا درے اجمر ہیر بات پری نے دو ہوش شاہر تربات مبارک دوبارہ خوشی دی اولی برادر موکل سو مگرت سوری سریم دگا جتو شہر کونترے سل دگا جتو شہر کونترے من سازی گلا پوجے لگی سوری ہزار خان کنے زیر رکھنی ٹیپا جنی ویڈیو دھما کمپیوٹر تیناڑی جمعہ شکل سورا سمندری سمبر میں سوری میرا خامری تسازی گرانی سربرے تی تاریخ جانا ظاہر تران ایک دو عرضی شاہر مصوبہ دینی پارتاں پھیرو گناڑی ازگرے شہر حویدہ بستا دا پورا دسا کونترے نیرا بس بٹے وشتودا سن 2030 مہینہ جون مئی سیا موسم گڑتا ہورانی کو قربند ڈندیا پھیر گو آہلا بسکاں کنا جنہ کو سیالیا رواں کو مست مشاہر ٹپا کارا اکیا پرمش ہر گریات کو ملے گا چیارما کھنڈیا و تنفونا سنزی جی سرکار مردیا امن و سہولتاں اللہ بشکا کل دھرتیا بدیں بولی میں آیا تھا جزا ہر کا خوشیا لا ہلال ملک تاندا سے رکا تھے تنگیا غربت ظالم مرزے دوستاں کڑکا اپتیا کلنا تھی برادرہ ورنار ورلم پروتنیا من ابا صاحب صفونے پیرا داس صافیا گوشتی اشتو من داس پاکستان دلی دوستاں کو پجیا من آفا چک سو تھا مادان سیوا آرتا سعودیا مزوری تو ڈک سیالانی بدو نیلم چھٹیا جدہ اندر مردم من سمجھ گنو کیا من دل مرگا کو سمادی من ساہے مان متیا من ہوے بھیرا کو سوچتی چو جدا بھی افش مچیا میں تا ایدہ ہوے حالے پر صحیح نے دوست سوال دیا مدیث آخری روشا تمام کے بے حال بازیا دس گپ توک تو موکلش تو روانہ دوست مسعودیا گو ہوے ٹوکا بگا بھی تو منڈا گلا دا سا گھٹیا گوشتی کشتے تمنا بشتے ڈک نیستا دلا میا تجوف ابڑو براداشت تو میں نے پھر تو پٹیا می ایوند براشت تا آفا زڑت گلیا گڑ گریاناش تو کپت میں اشتو دا سا تستیا ہوے میں ڈک پھیرا گو شہراں بیاں کھنے گیا نئے ٹھائی پسورتا منڈا نئے بہوادار یہ جوانیا بلوکھیں بجلی لینٹش فانی ماہ زڑ دیا والی گوش بنو جھوٹاں شمال پوز پھلیا وشے چیلکاں جتاں بلی تھاراں گروکھیا شرابیں بگڑیں بوتاں تی گلاب رک نرمیا چوپ بین کا موما ہمین کا پر وشیا تی وشے کندگو بٹاں دے اولا ہر کئی حالیا تا کن تنگے دلا آفدے بڑائیں جان خوشیا مویسی صورت گسا مکھا کسا گزرتیا تی صورت غیب امداد ربا دا مختیا ترائیلا پول کنو نسن چلنی مرضیا اگی کورٹا کایا گڑلے کبھی ہڑتیا ازیندہ گون دھوکا بھوانے سے جوانیا ہچو پپڑا بھوکی شی جزا مسنگتا تیا روبت مردما گونے میں ورنائی سری بھیا انگا سہڑ گشتری ڈومباد کو ٹوپا گپت سامیا شرط کو گوبرا رومت ندیاں گو جھنڈیا ہمان دی پیریا نشتر تو جھکے تو پڑا تھیا نواں ریشم دلا بھلت بھی شوق گشتیا اے روشا دیگر گون نئے بانگیں چڑویا تو ظلم وثار پارز من میٹھا کو گشتیا سہرا رٹ میں چما اٹھا کڑ دھرتیا دلانگ پھیر گا جٹا مردا نیلا نزیا ہمین گاش کا زیرہ چو جنے مرگا کلاشیا منڈا ملبور سگر مشتو گیوار کشت نوکیا رپٹ گھمور چیڑا مسکا بس جٹیا پٹن ریش میں جرا سوا دے مان چنیا سمارتی ملگی ڈلتی پشو کا دوست خوشیا خدا کو قدرتاں بیری و دھیرے برادرہ تیا عرضی شاہر ٹپر شوخ نو دا سارتیا دسا ریش میں تیار میں نیٹا دا نوکیا بلا دبیا برو پجی دا قاسم نندوانیا شہر ابا سیارے فرماشا جسو تیا جنتی میں فلاں سازی بلا وجی ہرک چاریا میرا خان وزگر خما منا شہ مشہوریا گشین لیکواں بیار مزیری گال ذاتیا ہما تسونار وے نینا کما سمجھی سون چاندیا چو زکی میں سو کڑا دسا سو مشہور دنیا صوبہ خان سہرا وناڑی اسمیل کولوا سلیم و قادر و ممو گالا پو یریا ناڑی یکبرو پیرو جنبی نگ چانڈیا ہویدا بست شہرا پدا دا مجا ہند کوڑیا فرماشے وشتدا صدق سو بھاوا پجیرے ٹیم سو و ذکرانی حاضری دا تو نوازم لوٹ تا دعا برکتانی تو یا خدا رحمت وکم ہرد میں تی مہربانی مت کی دھند مجھینا شے گاڑنا ڈیہا گوانی مکول تا نمبر صدتا بیت آغاز مجسانی لکھتا نورم مریاشتی میں رہنوا گار سلانی مار پرج تا خیر بشنوا وارس رب کرزستانی عالم ریڈو کلم فرم اخبار کادگانی میں بلوچ شاعر ترڈ سبیانا دفزوانی میں کسوے کارا نواو شار زیند تاریخ کاندیانی میں سن 1928 نواب بیت پیدا باتنانی
مہر لا بچ مزاحتی نام خیر بش حکمتانی سرسری لاہور شہرات پڑھتا تعلیم قیمتانی بیت امتحان کامیا پاس فسٹ نمبرانی پتہ لندن دیندا فوج باز کوشش دشمنانی کزم برو ہوے دگا مگردی نمائے گنا پاگزتانی چود لاش لے کم ہوتا کہ ہند برزا دالتانی بادشاہ پاک خدا وار سے بے وار ثانی سٹھ سور سمندرا دے کشتاف یدگامی گڑ نوز سرداری نوی سے واج یک ٹھ سلانی پاک پتہ پنچا سنا بس قوم عزتانی بیس میں سربر بلوچ فن کزو جیڑوانی تھی سرزمی ہیرو ٹھے تزو مزور سیاستانی تگو حاکم دعوا سنگ جد جدا ذلکانی تی سنگ تا شیرو مزار گون جھرنے درشدانی میں مائے خان خیر بش نواوا پر شیر دے استرش فانی شہر دنا اڈوک سو سرداس دیکھو کوتانی نجاید جمار جک شای لکیرا غیر تانی چو چاکر بیرگ تاریخ ایر کہنے دفترانی وقت ما جو اشتگدا سچ ویلا باورانی نیے کوٹا زمانہ گوہان نواب خیر بش کا نشانی کاٹتی جنگا گزیلا زیادہ ترسی زندگانی 78 الیکشن میں حکومت لیڈرانی لشکرہ تیاری جنگ باز کوشش ہرگتانی اصلہ در ملک کاٹتا پنڈ مزائیں ڈالرانی گڑا اکبرہ بھورت پارٹی بھی گورنر حاکمانی لکھ تو آئین مزانہ مورج ساتھی دسکسانی پر خیرنا ڈاکٹر حیا لکھ نیاس کادگانی نہوی آئین مننا غلام بدرنانی مچ تو شور شونا دکھ ساگ جنگلانی گپت سرکار نواب گل بیت پیشی کورٹانی پدی لشکرہ بھانا سگتی جانا کوشش کشگانی لچ تو نواب خیر بش نگرت بیت لیکا مچلانی کاٹتے 6 سال گجیلانی جلوتنی آڈرنی رو کاولا کندار نندی ہندما روسا جرمنانی قبائل الاقوامی افیلان تھی قوم آزادی دلانی تا قوم تو آزاد سگڑ بیت پڑا سنگتانی گیوری بجار پارٹی شی مجبراتی درانی گڑ سنگتی لوہارو گزے بیسنگا گھر میں دوانی شاہ سروتی حامین ہو تو تورنو ترٹے تا منانی نیک سلیا وطن نے سبق گردگانی خیر حق میں مرکا برسنگرتی کھولے کے حقاں دیانی سوال تو شبدان ڈارتی دا بیسے کو جہازہ روانی اولا لشکرہ کوٹا شہرہ بس درائی سنگتانی بالک سو کے تیرہ لڑ سرتی نی اسلام آباد برانی ٹوک سا خیر بنوادا شیبری بھولے تگانی اے بے زمانے بے قرآن نے خدا ظالمانی دوبارہ کئی بار ویدا مسی پورا گرانی کمڑو سال گوست چپا نار ملیا حالتانی دکھ تو ساگی بلے سے آسما کہنے جرانی سوچ گئے پرویز روحا کے اٹکلے تان گئے کنانی بہادر قوم مریے مر کاٹا صحیح ثانی شاہ نواز ججا کلے شہید میں کیس سردار دیانی تیرک تو بھانا حویدہ نواب داس زیلہ عزتانی برطوول ہرے سالہ گزاشتی کیس جدگا قتلانی اخیر بوت کو قیدہ کشتیش دینی ایک دی ٹکرے نوکھیں جنانی ادا تیار کرنا ٹینکاں جہازہ مرما قوم مڑانی گو جنگا پدیا حل سکو پنگھرانی د چورواں جھنڈی ندا سدا قربانی سرانی لم سے پرویز تختات کے پیپل ہلمانی تیکسی کاڑچے مزائیں پاروی ککڑانی نی لاش گبوریا میں لگا میں بلوچیں کارکنانی داس گئے انٹو نواوا من نیس لیا جھک گانی تنوا روحا بھلے کے زور کو شامل کرانی میں سرزمی شہیداں پکڑے گے داہیں کوہیں چیدگانی ما داس گا ملکا پورنا بچ براتی قیمتانی نی گوتو کو گردوں آوار بوں بیوں دھیانی پیسوانی میں ضمیر مارتان کا منی چے گشی میں زندگانی مادا سبالا جگو جلمبا گار اکبر خان سلانی تو کشتنگ جان حمد صدو میں کوہ سربر لشکرانی شیرڑو جانا نو خانے من گیر شاد میں کانی تو چونڈ تھوڑ مچا جدنگ لام تریے ہوشگانی دادلی جمعہ عزت میر نبی بر صورتانی تو کشتنگ ورنہ ہزارے میں ساوند راجے لیکوانی ترا لکھ گی مارازاد کھنگی یا فیصلہ توپ کانی یا بلوچستان ختم بھی حال کہتی جینگانی میدا سنگے وائدہ ہمیشہ موت تکا پیلوانی 2014 سنہ بھی سے بیمار نامگانی کرز تاکب تطفیہ در شروع بھی گٹگانی صبر شارے کراچی ہند ضلع سار جانانی ڈاکٹر چینکنگ صبر شارے کراچی ہند ضلع سار جانانی زامرہ جنگریز نواوا تک نوتا پیسوانی نئے بروخا در بروخے نے کار موسا وارسانی بنگلا میر حمزہ مریا ملدا سے پیرا حال تانی شوز تنگ گوازن تنگروش جاگرو تارن شفانی شرما فرنج خیر بن نواوا کے حق فسی ماسو پستانی جھنڈ جیسے پیرا بزرگا متاولی باتنانی نئے برکتے کارا دیا گئے نئے دوائی ڈاکٹرانی گر سمیشہ گرانڈا بھی سہیرت پنڈرانی نئے کمنو تک چرن کشت گئے مال واڈھانی کل توش گندے بھی جانے ساتھ سردو مشکلانی نٹا ہرک سا شکر بھری سا گوڑتا ارمانا تمامی سنگسی جانا ملیر شوشنگا گڑتی گوانی مار نواب خیر بر روگا ٹب گئے ما چار دہانی 2014 سن ما رسول برکتانی جون 10 تاریخ بیگا ٹیم یاز وجہ اشفانی بالک سو روبی سے کا کپت بوتا سورتانی لاش نواب جنگریز مریا آرت جہازہ رہبرانی گوشت ہر بیارا ہمین گا بیر ہزار گنجی کھنانی میں قوم نوئی کہاں ٹھہتا ہند شہید سنگتانی جوانی زیارت ہودا کلدو سے سردار دلانی یاد کو دیدار روشا بے شمار استمانی چکات کے مکہ مدینہ حج حاجی کلوانی دومی بیسنگ کوٹا نواب میر نواب خیر بشک زیانی نجک کا مردم پہندے نرائن روڈا موٹرانی یاد کو صد پڑا لین جنازہ
جکن ٹولی آفسانی سوال کو کلان پاکا دعا لوٹ تھا سچے دلانی لا خیرنا بشتا نصیب کا میں گوشت کے ٹوکا آمی دے سو بساری بلوچاں بھی مدد میں سنگتانی میں دشمنا تھی شانہ جھک بلا بی اون دو گربنانی میر نواف زامر مریادہ تھا انٹرو قیمتانی تکشت اکبر خان کو بمبا رہنے وار رہے جوانی بن سے نواف خیر بش کے لاجاں تیر آدھا اکشانی گوڑے ڈے پتہ میندس چریما وسی واجہ کنانی یار گوت گولی کذب مکہ گھاڑا گندگانی نگپت گئے باز مدارن تھی ٹھیمنا بھورنگانی ماہیل اور لاشار نوتاں گار نوان عزتانی نئے لہیج لہرا سمندر نے لڑگواں بیجی مڈانی تراوڈر گتان جنگرے زور ہربیا طاقتانی زامر و غزن و حمزہ سربر میں سیاستانی دنے کستنے مڑگوک فگاں بچ نوا چوروانی و خدا کامیا کرنا تھے میں دعا حوش شاعرانی اے شاعر جتو عرضی مریادہ مداشت گال راہ برانی صاف صاف